مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، پاک چین سیادی ءِ تاوان دئیگ ءِ پندل اوپار کت نہ کنیں۔ مزن وزیر ءَ اسلام آباد ءَ چینی سفارت خانہ ءِ تر ءُ تاب کتہ، آہاں چینی سفیر جیانگ زی ڈانگ ءَ گوں گند ءُ نند کتہ۔ مزن وزیر شہباز شریف ءَ چینی سفیر ءَ چہ کراچی ءَ چینی کاروان سرا ناشرکاری ارش ءِ سرا بژن ءُ چینی باشندہانی بیرانی سرا تعزیت کتہ۔ گند ءُ نند ءِ نیام ءَ شہباز شریف ءَ گوشتگ، ناشرکاری ءِ زوت پجار ءِ واستہ حکومت مکمل متحرک ایں، ذمہ وارانی پجار ءَ پد آہاں گڈی آسر ءَ داں سر کنیں۔ نوشکی ءَ گاڑی ءُ موٹر سائیکل ءِ نیام ءَ ڈیک ورگ ءِ آسرا یک مردمے بیران، چوشکہ سئے مردم ٹپی بوتہ۔ بنشون ءِ ردا گوستگیں روچ ءَ نوشکی آر سی ڈی شاہراہ سلطان پاس ءِ نزیک ءَ تیز رفتاریں سبب ءَ گاڑی ءَ موٹر سائیکل ءَ گوں ڈیک وارتگ، جاوید احمد بیران، چوشکہ سئے مردم ٹپی بوتہ۔ حکومت بلوچستان ءَ صوبہ ءَ گریڈ 19 یا ایشی ءَ چہ گیش افسرانی ترقی، گریڈ 17 نوک بھرتی بئیوکیں افسراں ہوار انتظامی سیکرٹریز، ضلعی ءُ ڈویژنل سطح ءِ سرا تعیناتی ءِ واستہ انٹر سروس انٹیلیجنس ءِ ہاسیں پٹ پولے سیکیورٹی کلیئرنس ایجنسی ءِ ردا قرار داتہ۔ کوئٹہ ءَ سینئر نائب صدر مسلم لیگ نون بلوچستان سلمان کلجی ءُ اے دگراں پریس کانفرنس کتہ۔ پریس کانفرنس کنان ءَ آیاں گوشتگ، گوستگیں روچ ءَ بئیوکیں چشمہ اچوزئی ءِ ویل ءِ لہتے ردیں تاثر آیگ ءَ انت۔ چشمہ اچوزئی ءِ مہلوک ظلم ءُ بربریت ءِ نشانگ جوڑ بوتہ، پولیس اہلکاراں ہچ تیرگواری نہ کتہ۔ لینڈ مافیا ءِ تیرگواری ءَ چہ مئے چار ورنا شہید بوتہ۔ دمگ ءَ آپریشن نام سرا زالبول ءُ چک نشانگ جوڑ کنگ بوتگاں۔ چشمہ اچوزئی ءِ نندانک کمیٹی ءُ حکومتی کمیٹی ءِ نیام ءَ مذاکرات سوبمند بوتہ۔ ٹپی مردماں طبی کمک دئیگ بیت ءُ بیران بوتگیں مردمانی کہول ءَ معاوضہ دئیگ بیت ءُ فریقانی نیام ءَ کیس ہلاس کنگ ءِ جار جنگ بوتہ۔ کوئٹہ ءَ زمین ءِ جیڑہ ءِ گیش ءُ گیوار ءِ واستہ سرکاری ءُ قبائلی کمیٹی جوڑ کنگ بوتہ۔ قوم پرست راہشون ماہ رنگ بلوچ کراچی ایئرپورٹ ءِ سرا در ملک ءَ روگ ءَ دارگ بوتگ۔ بنشون ءِ ردا ماہ رنگ بلوچ در ملکی ایئر لائن ءَ چہ امریکہ ءَ روگ ءِ واہشمند بوتگ۔ ماہ رنگ ءِ نام امیگریشن ءِ اسٹاپ لسٹ ءَ بوگ ءِ سبب ءَ روانگی ءَ چہ دارگ بوتگ۔ ایشی ءَ پد ویب سائٹ ایکس ءِ سرا ماہ رنگ بلوچ ءَ ایئرپورٹ ءَ دارگ ءِ درگت ءَ تفصیلی ٹویٹ کتگ۔ گوشتگ کہ منا ٹائم میگزین گالا ءَ ہوار بوگ ءِ واستہ امریکہ ءَ طے بوتگیں مراگش ءَ روگی انت۔ ٹائم میگزین ءِ 100 بااثر شخصیاتانی لڑ ءَ منا نامزد کنگ بوتگ۔ سپریم کورٹ ءَ آئینی ترمیم ءِ ہلاپ نوکیں درخواست دائر کتگ۔ درخواست ءَ بنجاہی سرکار، اسپیکر اسمبلی، چیئرمین سینیٹ ءُ وزارت قانون فریق جوڑ کنگ بوتگاں۔ آئینی ترمیم ءِ ہلاپ نوکیں درخواست ایڈوکیٹ صائم چوہدری ءَ درج کتگ۔ درخواست ءَ دزبندی کنگ بوتگ کہ آئینی ترمیم ءَ بنیادی حقوق، آئین ءُ عدلیہ ءِ آزادی ءِ منافی بوگ ءِ سرا کالعدم قرار دئیگ بہ بیت۔ کراچی ایئرپورٹ تراک ءِ سہولتکارانی شہر ءَ موجودگی انکشاف انت، چہ ایشی سبب ءَ کراچی ءِ جتائیں دمگاں حساس ادارہ چاپہ جنگ ءَ انت۔ زانگ بہ بیت اتوار ءِ شپ ءَ کراچی ایئرپورٹ ءَ ناشرکاری ءِ ویل پیش اتکگ۔ چہ ایشی ءِ آسرا ءَ سئے درملکی بیران ءُ 17 دمگی مردم ٹپی بوتگ۔ دومی نیمگ ءَ وزیر داخلہ سندھ ضیاء لنجار ءَ وتی بیان ءَ اے گپ ءِ تصدیق کتگ، اے یک ناشرکاری ویلے بوتگ۔ ملک ءَ پولیو ءِ نوکیں چار کیس رپورٹ بوگ ءَ پد روکیں سال ءَ اثرمندیں چکانی کچ 32 ءَ سر بوتگ۔ بنشون ءِ ردا چار نوکیں کیس جیکب آباد، کراچی ءُ ڈی I Khan ءَ رپورٹ بوتگاں۔ جیکب آباد ءِ تحصیل ٹلہ ءَ یک 32 ماہ ءِ چک ءُ 18 ماہ ءِ چک ءِ تہا تصدیق بوتگ۔ ہمے وڑا کراچی ضلع ملیر ءِ تحصیل بن قاسم ءَ یک 72 ماہ ءِ چکی ءُ ڈی I Khan ءَ یک 22 سالی چک ءِ تہا پولیو وائرس گندگ بوتگ۔ 8 اکتوبر 2005 قیامت کے زمین چنڈ ءَ چہ وسیع پیمانہ ءِ سرا تباہی بوتگ۔ اے تباہی ءِ اثرات مردمی ہم استاں۔ خیبر پختونخوا ءَ زلزلہ ءَ چہ اثرمندیں اضلاع ءَ 3000 نوک کھول تباہ بوتگ۔ زلزلہ ءَ 18,000 ءَ چہ گیش مردم بیران بوتگ۔ خیبر پختونخوا ءِ ہزارہ ڈویژن ءِ اضلاع، مالاکنڈ ڈویژن ءِ ضلع شانگلہ گیش اثرمند بوتگ۔ ایشی ءِ دمگ سرجم ءَ زمین بوس بوتگ اَنت۔ تبادلہ مارکیٹ ءَ پاکستانی کلدار ءِ مقابلہ ءَ امریکی ڈالر ءِ قدر 277 کلدار 55 پیسہ بوتگ۔ کرنسی ڈیلر ءِ ردا بیپاری ہفتگ ءِ سئے روچ ءَ انٹر بینک ءَ بیپاری نیام ءَ ڈالر 9 پیسہ ارزان بوتگ۔ انٹر بینک ءَ ڈالر 277 کلدار 55 پیسہ ءِ سطح ءِ سرا ٹریڈ کنگ ءَ اِنت۔ اسٹیٹ بینک آف پاکستان، ایس بی پی ءِ نیمگ ءَ چہ شنگ کتگیں حساب ءُ داد ءِ ردا بیپاری ہفتگ ءِ اولی روچ ءَ انٹر بینک ءَ ڈالر ءِ نیاد 12 پیسہ گیشی بوتگ۔ بانی پی ٹی I ءُ سر وزیر کے پی علی امین گنڈا پور ءَ ہوار اے دگرانی ہلاپ کوش ءُ ناشرکاری ءِ مقدمہ درج کنگ بوتگ۔ سرکار ءِ مدعیت تھانہ نون ءَ اے مقدمہ درج کنگ بوتگ۔ مقدمہ ءَ بانی پی ٹی I Ali امین گنڈا پور، اعظم سواتی ءَ ہوار اے دگہ مردم مقدمہ ءَ ہوار اَنت۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ تیزی سلسلہ برجاہ اِنت۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ راجدپتری اولی رند ءَ 86,000 پوائنٹ ءَ داں سر بوتگ۔ 100 انڈیکس 500 پوائنٹ ءَ چہ گیش بوان ءَ 86,410 پوائنٹ ءِ ریکارڈ ءِ سرا اتکگ۔ زانگ بہ بیت بیپاری ہفتگ ءِ اولی روچ ءَ پاکستان اسٹاک ایکسچینج ءَ بیپار ءِ مثبت رجحان بوتگ۔ ہورانی نوکیں ردے بلوچستان ءَ سر بوتگ۔ کوئٹہ ءَ ہوار بلوچستان ءِ جتائیں دمگاں ہور بوتگ۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ کوئٹہ ءَ 9 ملی میٹر ہور ریکارڈ بوتگ۔ کوئٹہ ءَ گرند ءُ گروک ءَ ہوار ترندیں ہور بوتگ۔ این ڈی ایم اے ءَ بیرہ بلوچ ءَ ممکنہ طوفانی جاورھال ءِ الرٹ شنگ کتگ۔ این ڈی ایم اے ءِ ردا انوگیں سسٹم تیابدپی طوفان ءَ بدل بوگ ءُ ممکنہ وڑا طوفان ہندوستان ءَ چہ گوریچانی روکپتگی نیمگا روان بوگ ءِ گمان اِنت۔